كتنا حسين كتنا رنگين محول ہے آج جیرا دھنیا نہیں صرف لال مرچ کا تڑکا لگانے کا سمے ہے کم سے کم آخری سماپن کے دن کم سے کم تالیوں سے ساتھ دیجئے گا سارے کلاکاروں کا ملي کو پاتا نشوڑی کو سانا بیشل بھاوٹ شو کھڑیوڑی بھونیل مالا بھونیل مالا مگر کھاڈیلی مگر ٹوکلی او کھڑیوڑی اشمایا دارا میں جا چکا ملا کلی گنگا پارا میں جا چکا ملا كالكالكا فارا بهادي لولا سلوكي هارا بهادي لولا سلوكي هارا بهادي لولا سلوكي هارا بهادي لولا